دوست و عزیزاں، موسم مناسبت ءَ گوں یک غلطی اصلاح مارا شمارا معاشرہ کنگی ایں۔ موسم کہ گرم بی، انسان مزاج توکا ہوں گرمی کئے، انسان حالتانی توکا ہوں گرمی کئے، انسان نزاں کہ من چی گوشگایاں۔ بری بری انسان ہمے زیادہیں گرم وجہ چی وتی زبان ءَ انچیں غلطیں لفظ استعمال کاں، آ لفظ اللہ تبارک و تعالی دوست نہ باں۔ اللہ تبارک و تعالی پاکیں پیغمبر علیہ الصلوۃ والسلام ای حدیث روایت کو چہ اللہ تبارک و تعالی زمانگا بد مگوشے، زمانگا زاہ مدیے، فانا الدہر، پرچا کہ زمانگ من وتاں۔ چتو کہ زمانگ من پیدا کتا، شپ روچانی پیدا کناگ، گرمی و سارتیانی پیدا کناگ، ایشانی تخلیق، ای اللہ نشانیاں چی نشانیاں۔ بجائے کہ ما اللہ تبارک و تعالی ای موسماں کہ ما عبرت بگریں، سبق بزیریں، مزید گناہگار ببیں، ای چیزا چہ وترا بہ بچارینیں۔ و بعض مردم نزاں کہ منی زبان ءَ چی درآیگائیں، من گرمی ءَ زاہ دیگایاں، موسم ءَ خراب گوشگایاں، ای چیزاں چہ مردم خاص کر بہ بچی، اللہ تبارک و تعالی ناراضگی سبب جوڑ مبیں۔ اللہ تبارک و تعالی چہ دعائیں کہ اللہ رب العالمین مئے شمئے زبانانی حفاظت ءَ بکاں اور ای موسماں چہ ہما گرمی و سارتیانی ہما مطابق اللہ تبارک و تعالی کہ گوشتگاں، ما ہما مطابق وتی زندہ بگوازینیں تاکہ کامیاب ببیں۔